پاڪستان ٽملڪي ٽي20 سيريز ۾ سريلنڪا کي شڪست ڏئي فائنل کٽي ورتو آهي. ٽي20 سيريز جي فائنل دنگل ۾ سريلنڪا پاڪستان کي 115 رنسن جو هدف ڏنو. شاهين شاهه آفريدي، محمد نواز 3 3، ابرار احمد 2 وڪيٽون ورتيون. پاڪستان طرفان صائم ايوب 36 ۽ صاحبزاده فرحان 23 رنسون ٺاهيون. پاڪستان ٽملڪي ٽي20 سيريز ۾ سريلنڪا کي شڪست ڏئي فائنل کٽي ورتو. بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪيون پيا پاڪستان ٽملڪي ٽي20 سيريز ۾ سريلنڪا کي شڪست ڏئي فائنل کٽي ورتو آهي. ٽي20 سيريز جي فائنل دنگل ۾ سريلنڪا پاڪستان کي 115 رنسن جو هدف ڏنو. شاهين شاهه آفريدي، محمد نواز 3 3، ابرار احمد 2 وڪيٽون ورتيون. پاڪستان طرفان صائم ايوب 36 ۽ صاحبزاده فرحان 23 رنسون ٺاهيون. پاڪستان ٽملڪي ٽي20 سيريز ۾ سريلنڪا کي شڪست ڏئي فائنل کٽي ورتو. ٽي20 سيريز جي فائنل دنگل ۾ سريلنڪا پاڪستان کي 115 رنسن جو هدف ڏنو. شاهين شاهه آفريدي ۽ محمد نواز 3 3، ابرار احمد 2 وڪيٽون ورتيون. پاڪستان طرفان صائم ايوب 36 ۽ صاحبزاده فرحان 23 رنسون ٺاهيون. صحيح اڇا ذيشان.